الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا سيدنا الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب ارحمهما كما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما روزي پڑھو صلاة يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب الله الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك قائد الغر المعجلين ایک دفعہ سارے مل کے پڑھو ذرا محبت والا الصلاة وعلى آلك وأصحابك يا نور قلوب المؤمنين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي وعلى ولده السيد الشيخ عبد القادر الجليس وبارك وسلم من دعي پروردگار الأمة أحمد نبي دوست دار چار يارم تبا
جناب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سہر علی گنج بخش فیض عالم مدر نور خدا ناقص آرا دیر کامل کامل آرا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں رکشرم خواجہ امیر الدین ولی منبع جود و سخا شکرم بر آسیا بحر محمد مصطفی مرتبہ صلی اللہ علیہ وسلم مزار خورشید عالم پیر کامل دستگیر فیض بخشو فیض عالم دل نواز و دل پذیر اللہ کریم نے کرم فرمایا نبی کریم رؤوف الرحیم سرکار مدینہ سرور قلب و سینہ صاحب معطر پسینہ میرے اور آپ سب دے آقا و مولا جان عالم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال میں نوں آپ سب احباب نوں اس مبارک محفل حاضری دی توفیق عطا فرمائی اللہ کریم سب دا حاضر ہونا قبول فرمائے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ سال ثواب انعقاد پذیر ہے جنہاں دے سال ثواب واسطے اس پروگرام دا اہتمام کیتا گیا اللہ انہاں دیاں بشری تقاضے دے مطابق جڑیاں خطاواں لغزشاں ہویاں نے اپنے حبیب دے صدقے معاف فرمائے حسنات نوں قبول فرمائے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے پرخوردار میں نے فرمایا کہ عظمت والدین دے حوالے نال کوئی چند نصیحتاں چند گلاں سناؤ بنیادی گل اے وے بھائی اساں ساریاں نوں رب بنایا ہے اپنی عبادت واسطے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ رب فرمانا میں جنہ انسانوں فقط اپنی عبادت واسطے پیدا کیتا ہے کچھ چیزاں نے انہوں عبادات کیا جاندہ ہے کچھ چیزاں نے انہوں معاملات کیا جاندہ ہے نماز روزہ حج زکات یہ عبادات نے معاشرے چکی میں رہنا ہے ماں باپ دا کی آکے پیڑا پائیاں دا کی آکے رشتے داراں دا کی آکے قریبیاں دا کی آکے پڑوسیاں دا کی آکے لینا کیوے میں دینا کیوے میں انہوں آن دینے معاملات جس طرح کہ میں عرض کیتا ہے کہ جنہ انسانوں رب اپنی عبادت واسطے بنایا ہے عبادت بندہ کرے قبول نہ ہوئے تو کوئی فائدہ کوئی فائدہ نہیں نیکی پہمیں تھوڑی ہوئے قبول ہوئے تاں فائدہ ہے رب قدیر نے اپنی عبادت دے نال معاملات نو جوڑے آئے اور معاملات وچو سب تو وڈا معاملہ حق شرع شریف نے والدین دا رکھے نتیجہ تن میں اگر آسان کر کے عرض کران تے مسئلہ اے گئے پئی او دی کوئی عبادت قبول نہیں جی دیتے او دے ماں باپ راضی نہیں گل سمجھ آ گئی اور یہ بھی یاد رکھو
فقیر دی نصیحت کہ بعض اوقات عبادات نال نماز روزے حج زکات نال بندہ اس مقام تے نہیں پہنچدا جس مقام تے ماں باپ دی دعا پہنچا چھڑ دی. اللہ ربی لا شریک ہو. اور پھر ایتھے ایک اور میں تانوں کتاب و سنت دی روشنی چ ایک عام گل دسا, کسے شے دا رب حکم دے وے نا, نماز دا حکم ہے پڑھو, روزے دا حکم ہے رکھو, توجہ ہے, زکات دا حکم ہے دیو, ایک ہوندا ہے امر حکم, ایک ہوندا ہے قضا فیصلہ وصیت. توجہ دونوں شہم کرو, نماز روزے حج زکات دا حکم ہے, والدین نال حسن سلوک کرنے دی وصیت ہے. میں علمی گلاں سمجھانیاں نے, وصیت آپ میرے ابا جی نے وصیت کیتی ہے یار, اے میں پوری کرنی ہے, تیرے ابا جی تینوں وصیت کرن تو آنے میں پوری کرنا, تے جس کام دی وصیت خدا کرے ماں باپ نماز روزے حج زکات دا رب حکم دیتا ہے, والدین نال حسن سلوک دی رب وصیت کیتی ہے, حکم بھی کوئی معاذ اللہ معمولی نہیں, ایتھے وصیت بھی ہے تے قضا بھی ہے. جڑا کوئی پڑھے نہیں وہ سمجھ دے پھر میں کی پیا بولنا, تو انو پھر کچھ گلاں اتوں پہ لنگ دیاں نے تے کچھ دماغ وچ پہ جان دیاں نے, کراں کی پڑھیا جو چار لفظ پڑھیا تے وہ پڑھ کے ہی سمجھانے نے نا, ہن قصہ کہانیاں تے ساڈے کول ہے کوئی نہیں, توجہ ہے جی, تو گل سمجھ آ رہی ہے, ایتھوں کیڑا بولیا لقمہ کنے دتا ہے, توں بولیا, اچھا کرسی تے بیٹھا تیرا پتہ پہلو ہی سانو بیٹھا ہے تو کرسی تے, توجہ ہے بھائی, اللہ قدوس نے مالک قدوس نے قرآن مجید برہان رشید وصیت فرمائی ہے, وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا, دوسرے مقام پہ فیصلہ فرمایا, فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. یہ اہمیت سمجھو, اہمیت قرآن کی پیا کہنا ہے, رب کی فرما رہا ہے, فرمایا ایسا وصیت کیتی ہے انسان تو اپنے ماپیا نال حسن سلوک کرنا ہے, ایسا فیصلہ فرما چڑیا ہے, عبادت صرف میری ہوئے گی, میری عبادت دے نال انسان حسن سلوک فرما برداری اطاعت حسن سلوک ماپیا نال بھی ہوئے گا, والدین نال حسن سلوک نہیں ہے میں اپنی عبادت قبول نہیں کرنی, بلکہ میرے آقا جامع عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک میں سنا, مدینے والے آقا فرما دے نے لوگوں سن لو, باپ دی رضا وچ رب دی رضا ہے, باپ دی ناراضگی وچ رب دی ناراضگی ہے, والا خدا راضی ہو گیا. پیراں نو راضی کرنے بعد اچھے ماں پیاں نو راضی کرنا پہلو ہے,
تھے فکر بڑی پئی ہوندی میرا پیر نہ روس جاوے میرا پیر نہ روس جاوے میرا پیر نہ روس جاوے یہ فکر کدو ہونی ہے بھی میرا ماں پیو نہ روس جاوے او ماں پیو روس جاوے تے نبی دعا نہیں فرماؤں دے پیر کتھو کرنی ہے تے پیر دی کتھو قبول ہونی ہے نہیں نہیں سجنا سمجھ درہ مسئلے نو سمجھ اہمیت سمجھ سب تو اللہ کریم نے معاملات وچ حقوق حقوق نے بعد وچ سب تو افضل حق والدین دا رکھیا ہے خالق حقیقی رب ہے بنان والا رب ہے ماں باپ اس دنیا وچ آن دے سبب نے ماں باپ نالی سارے رشتے نے پھپھی مامے چاچے اے سارے ماں باپ نال ماں دی وجہ تو نال کے پیو دی وجہ تو بال کے اے بنیادی رشتہ ہے جڑا ماں باپ دا حق ادا نہ کرے او سارے دے حقوق ادا کردا رہے کوئی بھی قبول نہیں ہونا بنیادی حق والدین دا اے ایتھوں تک شرع شریف دا حکم ہے تو نماز نفل پہ میتے نے ماں نو نہیں پتا کہ تو نفل پہ پڑھنا ہے تینوں نفل پڑھدیا پڑھدیا ماں دی آواز آ جائے شریعت دا حکم نفل توڑ کے ماں دی آواز لبیک آخ دے او میرے سجنا او سمجھ میں کی پیا آخر یہ تے حکم شرع ہے نفل لیتے نے نماز وچ بندہ کھڑا ہے اللہ دی عبادت پیا کر جائے ماں نو پتا نہیں آواز دتی ہے حکم ہے پتر چھڑ کے چلا جائے او جے نفل پڑھ دیو پتر نو حکم ہے کہ ماں بلاوے چھڑ کے چلا جا تے پھر اس پتر دا میں کی کراں جڑا سنوکر پیا کھیڈ دا ہوے جڑا بلیئر پیا کھیڈ دا ہوے جڑا تاش دے پھٹے تے بیٹھا ہوے اللہ اپنے حبیب دا صدقہ سڑی اولاداں نو نیک بنائے او سجنا جڑا دنیا دے کسے فضول کم وچ لگا ہوے کرکٹ کھیڈ دا ہوے فٹ بال کھیڈ دا ہوے کوئی کم کردا ہوے جڑا فضول ہے فضول ہے فضول ہے جڑا لہوے لہوے فضول ہے او جے نفل پڑھ دیا ماں دی آواز آئے اے چھڑ کے جانا شریعت دا تقاضا ہے تے جے فضول کم کر لیا ماں بلا لے مسئلہ سمجھو ماں بلاوے فضول کم کردا ہوئے کیویں نہ تو چھڑ کے جاویں کچھ اگے گنا پھر گنا در گنا ماں بلایا نہیں گیا یہ کوئی چھوٹی گل نہیں چھوٹا جرم نہیں بڑا پارسا بڑا نیکوکار عابد و زاہد متقی پرہیزگار اللہ دی عبادت کرن والا عام بندہ نہیں میرے جیا گناہگار نہیں تسی اچھے لوگوں میں اپنی مثال دینا عابد و زاہد شب زندہ دار اللہ دی عبادت کرن والا ہے ماں نے آواز دتی ہے حضرت جرید نفل پہ پڑھ رہے ہیں یہ حدیث صحیح ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں آواز دتی ہے حضرت جرید نفل پہ پڑھ رہے ہیں ایک آواز آئی دو آواز آئی ہو تین آواز آئی ہو ماں دی آواز سے لبیک نہیں آخیا ماں جاندے ہو جاندے ہو بدعا دے گئی اونی دیر تک موت نہ آوے اونی دیر تک کسے بدکارا عورت دا سامنا نہ کر لوے ایک چرواہا عورت نے منہ کالا کیتا ہے بچہ جم پیا ہے لوکاں پوچھیا نہیں ہے بچہ کی نہ ہے اکھ لگی ہے بچہ جو رہ جائے سارے لوگ آ گئے او دا عبادت خانہ نہیں ٹھا دیتا جتھے عبادت کر جائے اتھے ٹھا کے انہوں تانے دیتے بڑا زاہد بڑیا بیٹھے بڑا عابد بیٹھے بڑیا بیٹھے تو تے سانی ہے معاذ اللہ طرح طرح دیتا میں طرح طرح دینے میں ایسی اگلا حضرت جرید رضی اللہ تعالیٰ نے تو تہمت لگ گئی ہے ماں دی بدعا اثر کر گئی ہے پر دعا
دوسرے پاسے گل جھوٹھی ہے اس واسطے رب کریم نے اپنے بندے دی عزت دا وی دفاع فرمایا ہے او دی عظمت دا وی خیال فرمایا ہے حضرت جریج رضی اللہ تعالی عنہ جو آپ تے تہمت لگی ہے لوگ سارے آ کے بے خبری دی وجہ تو تانے مینے پے دیندے نے خدا عبادت خانہ نہیں مسمار کر چھڈیا ہے حضرت جریج نے فرمایا او لوکو میری بھی سن لو میرے کول بھی پوچھ لو انہاں کیا جریج دس تو کی کہنا ہے فرمایا تساں سارے میرے تے تہمت لائی ہے معاذ اللہ میں زانی ہاں اے بچہ میرا ہے فرمایا نہ میرے کول پوچھو نہ اس عورت کول پوچھو اس بچے کول پوچھو جریج اے بچہ کیوں بولے گا بچے نہیں بول رہے با مولانا جدو یاراں دی یاری دا سوال ہوئے سبحان اللہ بولو آج کئی کمینے لانتی قسم دے جاہل انجینئر پلمبر بےمان وہ آندے نے بابے شاہ ہی کوئی نہیں او لانتیا بابے ایڈی وڈی شہر ہے بابے دا ایڈا وڈا مقام ہے بابے دی ایڈی وڈی شان ہے انہاں دی عظمت تے حرف آوے بچے بول دے پر جدو یاروں دی یاری تے حرف آوے رب پنگوڑے چ بیٹھے ہوئے بچے نوں بولن دی طاقت عطا فرما چھڑائے اللہ تے جریج نے فرمایا اس بچے کو پوچھو اے کدا بچہ ہے لوگی اکھ لگے کیویں بولے گا آپ نے فرمایا او بچیا بول تیرا ابا کون بچہ بول کے آخدا ہے میرا باپ جریج نہیں جریج پارسا ہے جریج متقی ہے جریج عابد ہے جریج زاہد ہے اے اچھا ہے میرا باپ فلان چرواہا ہے میری ماں نے اودے نال منہ کالا کیتا میں اودے وچوں جمیا ماں لوکی آکھن لگے ہوئے جریج معاف کر دے آ تیرا عبادت خانہ اسی سونے دا بنا دئیے فرمایا لوکو مینوں سونے عبادت خانے میں چیا منان نہ سنا دوں گا توجہ ہے سجنو جڑی گل میں سمجھانا چاہ رہا ہوں میں تسی چنگے ہو میں اپنی گل کرنا میں زاہد نہیں میں عابد نہیں میں کوئی متقی پرہیزگار نہیں او جڑا متقی پرہیزگار ہاں نفل پیا سزا مؤخر کر فرماندا ہے سزا مؤخر کر دیندا ہے سزا لیٹ کر دیندا ہے فرمایا پر ماں باپ دی بے ادبی گستاخی نافرمانی والا ایسا جرم ہے اللہ اس سزا وچ تاخیر نہیں فرماندا اور یاد رکھو دو جرم ایسے نے جنہاں دی سزا اتھے بھگت کے جانی ہے ایک گستاخی رسول دا جرم ہے دوجا ماں باپ دی بے ادبی دا جرم ہے جنہیں
سریا نہیں گاڈر سنے اج او پیک پہ منگ دے لے معافی مل جائے میاں جی جرم کی ہے میں کیا جرم صرف کی ویندے پے ہو سارے میرے کسے پاس پارٹی نال تعلق نہیں انہاں نو پارٹیاں پیاریاں نے رکھو میں نو مدینے والا پیار ہے میرا کسے سیاسی پارٹی نال کوئی تعلق نہیں نہ میں سیاست اچھا نہ میں موجودہ سیاست نو کوئی اچھا سمجھنا میں حضور دے دین نالا جتھوں میں نو ناموس رسالت دی خوشبو آوے گی جتھوں عقیدہ ختم نبوت دی خوشبو آوے گی جتھو حضور دے دین دی خوشبو آوے گی میں اتھے کھڑا خواہ خوشبو دعوت اسلامی کو لاوے خواہ خوشبو لبیک یا رسول اللہ کہنے والے کو لاوے اسی اتھے کھڑے ہیں باقی کسے سیاسی پارٹی نے تو جنہ دیا سیاسیاں پارٹیاں نے انہاں کلمہ پڑھا ہوئے گا کسے عمرانو دا کسے زرداریو دا کسے پھجو دا کسے نواجو دا میں کلمہ پڑھیا محمد عربی دا صلی اللہ علیہ وسلم میں نو تے او پیارا ہے جنو مدینے والا پیارا ہے میں بار بار بیلیاں دے دماغ تے دستک دینا پنجابی دے بوٹے دی زبانی بھائی یا جڑے ٹر گئے وہ بھی فوت ہو جانے میں کئی ٹر گئے نا ساڈے رشتہ داراں چوں ماں پیو وچوں کئیاں دے پیڑے پر تے او ٹر گئے نا تے اساں بھی رہنا کوئی نہیں تو اساں بھی جانا ہے اس واسطے جتھے جانا ہے نا لمبا بڑا سفر ہے اتھوں دی بھی کوئی تیاری کر لے کھمبیاں دی تیاری چھینا لے سولنگاں دی تیاری چھینا رہ بجلی دیا تارا پی جان گیا کھمبا لگ جائے گا میٹر لا دیں گے گیس کا میٹر لگ جائے گا میں ماج چوری کر لی تو مینو ایم پی ایم این اے صاحب تھانے چھڑا لین گے کئی نہ حق تے کئی حق صرف اسے چکر چ نہ رہ مرنا بھی ہے مرنا بھی ہے اور میاں صاحب فرما دے دنیا مسافر خالہ ایک آوے ایک جاوے کدی مجال محمد بادشاہ چار دہاڑے فقیران دی بولی چھے چار دہاڑے اے دنیا دن چار دہاڑے کیے تو جانا ہے کفر نو جیبا لگی
ہائے ہائے کاش بندہ یہ سوچ لے کہ کدی کسی نال غدر نہ کرے دھوکہ نہ کرے فراڈ نہ کرے پتہ نہیں جنہ پیچھے تو یہ سارا کچھ پیا پاپ کمانا ہے انہیں تیرے مرن تو بعد تیری قبر تے بھی پتہ نہیں ہونا ہے کہ نہیں کو پتہ ہے پچھوں کی بنتا ہے اللہ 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 کچھ سوچ لے اے دنیا دل چاند دہاڑے کیے تو لے جڑا میاں جی پھر کی کریے بیٹھے میاں محمد بخشاں دے نو اور راضی کر لے مدینے والا اسے نہیں ہونا سجنا قبر وچ بھی حضور بچانا اسلامی بھائی حشر وچ بھی حضور بچانا فکر آخرت دا سبق بھی لے جا اپنے واسطے تینو سمجھا کے گل اپنے پہ لانا تاکہ میں بندہ بنیا رہا اسے دنیا دی ہر سبق سے جا کے اپنے دین دا بیڑا غرق نہ کر لوں چار دن دے آرام دی خاطر ہمیشہ دا عذاب نہ لالا اسی تے سمجھیا بس کلمہ پڑھ لیا تے بس ہن چھٹی اے گل حق تے میرے آقا دا فرمان ٹھیک ہے کہ جدے دل وچ رائی برابر بھی ایمان ہویا انہیں جنت جانا ہے اودی بخشش ہونی ہے اُدھی شفاعت حضور فرمانی ہے یہ دیکھ کوئی شک نہیں پر میرے مصطفیٰ نے یہ بھی دیکھ سیا کیڑا حرام ہے کیڑا حلال ہے حلال کرنا ہے حرام تو بچنا ہے گناہ کی ہے نیکی کی ہے اللہ نے دو میں راہ دکھا دیتے بہدائینا مردی تو بغیر کوئی پتہ نہیں ملتا تے پھر اسی اگر گناہ کرنے ہیں تو اللہ دی مرضی تو بغیر کر رہے ہیں اور میں کہا نہیں کمی آئے بھی مسئلہ سمجھ خیر و شر دا خالق اللہ ہی ہے تقدیر ہو دی ہوئی ہے لیکن خیر دی نسبت اللہ والے کری دی ہے شر دی نسبت شیطان والے کری دی اللہ نے تیروں پتھر وانگو مجبور نہیں بڑھایا کہ پتھر جتھے پیا ہے ان کی صحیح ہے لانا ہے تو آپ ہل سکنا ہے اللہ نے تینوں اختیار دیتا ہے تو آپ توڑ سکنا ہے جا سکنا ہے پھڑ سکنا ہے بول سکنا ہے اللہ تینوں دماغ دیتا ہے تو سمجھ سکنا ہے مجبور محض نہیں بنایا تینوں کہ تو آکھے نہیں جی میرے دباؤ سے جی کوئی نہیں تو ایک حکایت ہے نا بڑی لطف والی بندہ چڑھ گیا آمب دے بوٹے تھے تیام پیا کھاوے تھلیا ہو گیا مالی وہ مالی نے آگیا کی پہ کرنے انہیں آگیا میں انہوں نے پوچھ اللہ نے پوچھ انہیں آگیا کہ مسئلہ در سے قرآن دے لگ پیا والے چوری پیا کر دے میرے در سے قرآن پہ دیں انہیں آگیا اللہ کو پوچھ تو اٹھائے عقیدہ نہیں پڑیا نہیں ہوں قرآن کہ اللہ دی مرضی تو بغیر کو پتا نہیں حرکت کرتا میں ٹائی من دا بندہ اوتے کی میں چڑھ گیا تو سمجھا دے ذرا سمجھا میں مثال جڑی سوانو سمجھا نا پہ انہوں سمجھنے تو مالی اوتے چڑھیا انہیں ٹام پھاڑ لیا تے ٹام پھیر دیا تھلے لیا وہ دے اوتے چڑھ کے پہ گیا انہیں کہا کی کرنا پہ انہیں کہا قرآن نہیں پڑھیا
مسئلہ سمجھانا مقصود ہے. مثال سمجھ آ گئی جی؟ اگر اس طرح رکھے گا تو پھر ہر گل ادھر ہی جاوے گی. یہ تینوں مجبور ماز نہیں بنایا، تینوں اللہ نے پہچان کرائی ہے، اے نیکی درا ہے اے بدی درا ہے. حضور جانے عالم نے سارے راہ کھول چھڑے نے، ہوں تو ویکھنا ہے کیڑا دنیا دی خاطر ہے تے کیڑا دین دی خاطر ہے. میں بیان اللہ دی قسم ہے، کسے نہیں خبر چاہنا، کسے نہیں حشر چ بچانا. سارے نبی فرمان گے اذهبوا الى غیری، اذهبوا الى غیری، اذهبوا الى غیری، کسے اور ول جاؤ، کسے اور ول جاؤ. ایک آمینہ دا لال جانے سزا. ایک گستاخی ہے مصطفیٰ حضور دی ناموس نال غداری، دوسرا ماں باپ دی نافرمانی گستاخی. اور پھر یاد رکھو جے تساں اپنے ماپیاں نوں سکھ نہیں نہ دتا تے بھول جاؤ کہ تہاڈی اولاد تہانوں سکھ دے گی. او ایک حکایت ہے نا، نانجار پتر نے پیو نو گھروں کڈ دیتا، او دا اپنا پتر سی، او دا دادے نال بڑا پیار سی، او دے پتر دا اپنے دادے نال بڑا پیار سی، انہیں پیو نو گھروں کڈ دیتا، سخت سردی سی، او دادے نے آکھیا، دادے نو آکھ لگا دادا میں ہن سردی چ کیویں رہاں گا، انہیں آکھیا پتر تینوں آکھیا سی میرے نال نہ آ، تو ابے کول ہی رہ. آدھا اچھا دادا میں ابے کو کوئی شہ لے کے انہوں وہ گھر آیا تو انہیں آ کے ابے نو آخیا کٹ کے چڈیا ہی ہے کچھ سر ٹمپن تو کوئی شہ دے دے. انہیں پتر انہیں کمبل دتا، انہیں پتر نے آخیا کوئی دو ٹکڑے کر دے دے، یہ دو ٹکڑے کر دے کمبل دے، ایک میں لے جانا ایک تم کول رکھ. انہیں آخیا یہ بھی کی وجہ ہے؟ انہیں آخیا یہ تینوں دیاں گا.
اے تیرے واسطے پہ چھڈنا جنے تو اج اپنے پیو نوں کڈیا میں تینوں کڈاں گا تے اس ویلے تینوں اے ٹکڑا دیاں گا جڑا چاہندا ہے میں اپنی اولاد دا سکھ پاواں میں اپنی اولاد کو سکون پاواں او اپنے ماپیاں نوں سکون دےوے گا تے سکون پائے گا اے اصول ہے اپنے ماپیاں نوں نہیں سو دتا تے اپنی اولاد کو نہیں سو پانا اللہ اکبر کبیرہ میرے آقا جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلام اور توجہ کریا جے میں آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث سنان لگا میرے آقا دا صحابی حاضر ہویا سونیا میں نظر منی سی نظر پوری ہو گئی تے میں جنت دی دہلیز چوما گا میں جنت دی دہلیز چوما گا سونے نظر پوری ہو گئی اور کیویں کراں میرے آقا جانے عالم نے فرمایا ماں دے پیر چوم لے اللہ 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 ہو اکبر کبیرہ مفتی احمد یار خان نعیمی گجراتی دا جال حق وچ وی نقل کیتا تے پوری بحث کیتی آپ فرما میرے آقا جانے عالم نے فرمایا نظر منی کم ہو گیا کی چما باپ کا متھا چم لے سمجھی جنتی دہلیز نو چم لیا میرے آقا جانے عالم کی بار میں چند کیتا گیا سونے کملی والے آ ماں پیو نندا نہ ہوے ماں پیو باقاعدے حیات نہ ہوے زندہ نہ ہوے پھر کی کریے اللہ اکبر کبیرہ جانے عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او علماء جے ماں باپ زندہ نہیں تے ماں دی پواندی ولو پیو دی شرماندی ولو جا کے قبر چوم لا انجو وے جن جنن دی دہلیز نو چوم لے اتنے تو بلیاں نہیں قبر نہیں چومڑ دیں دے توجہ ہے اسی بھی آنے چومنے چ احتیاط کرو کیونکہ ہر ایک کو پتا نہیں بھی چومنے بھی کہ چومدے چومدے پھر پیشانی متھا سجدہ نہ کر جائے جو آلہ حضرت فرمایا اسی وہ ہی احتیاط ہو ہی فتوا دینے ہیں لیکن یہ بھی کوئی آ کے چومنے ہی جائز نہیں ہے تو ان آخو کمینے ماں باپ پاوے ولی نہیں ماں باپ پاوے ولی نہیں پر انہاں دی قبر نو چوم لین نال اینجی جی میں جنت دی دہلیز چوم لئیے جی ماں باپ دی قبر نو چومن نال جنت دی دہلیز چومی جاندی ہے تے ولی دی قبر نو چومن نال اللہ اکبر کبیرہ میرے آقا جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلام کتنی دیر ہو گئی کنے بجے تقریر کتنی دیر ہو گئی چلو دس منٹ پھر دس منٹ اور بڑے نے اللہ اکبر کبیرہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلام کریم آقا اج بے روزگاری دا قسم پرسی دا عالم ہے مہنگائی آسمان تے پہنچ گئی انڈیے پھر بھی ہوش کسے نوں پی آؤں پاؤ جی اپنے کام لگے بھائی ساڈا ڈنڈا ٹھیک قائم رہے ملک بھاوے تباہ ہوں عوام تباہ ہوں ہو جائے ساڈا ڈنڈا قائم رہنا چاہیے سیاستدان اپنے اقتدار دے نشے چ نے انہوں کو فکر ہے اس باجو نواجو نے سرداری کسی نے اے جدو دے آئے نے کوئی تہاڈی گل آ کے کیتی نے وہ بولو تو صحیح لگتا تہاڈے چوں کئیاں دی پارٹی ہے تے میں دعا کرنا یا اللہ جڑا نواز شریف نو لیڈر منتا وہ حشر نواز شریف نال ہوے یا اللہ جڑا زرداری نو منتا وہ حشر زرداری نال ہوے جڑا عمران نو جڑا وہ حشر عمران نو جڑا فجلو نو منتا وہ حشر فجلو نال ہوے ہوں نہیں آمین آندے
لگ سر جانا پتر ایک بری یوم ندعو کل اناس بامامہم نعرے مارتے ہو انہاں دے بڑے اکھاں میٹھن دی دے رہے سارے پا حال پتہ لگ جڑے سارے پا پتہ لگ جڑے کیڑی صاف ہے کھڑا اللہ اکبر کر رہے میں پیار کرنا کا قسم پرسی دا اور دی وجہ بھی اسی ہاں ساڑے عمل چنگے ہون پہ حالات ہیں نا ہون اللہ فرماندا من آردان ذکری فإن له معیشتا ضنکا فرمایا جڑا میرے ذکر نو چھڈے قرآن نو چھڈے فرمان مصطفیٰ نو چھڈے دین نو چھڈے اینو چھڈ کے تے کسے اور پاسے منہ کرے فرمایا میں انہاں تے رزق تنگ کر دیاں گا معیشت تنگ کر دیاں گا ہینڈ ٹو ماؤتھ ہو جان گے اے اوڑا حال ویکھ لو اپنا اللہ اکبر کبیرہ میں ایک نسخہ تانوں دسن لگا اس مہنگائی دے دور چ فری نسخہ فری بالکل فری آف کاسٹ نسخہ میں دے عمل تساں کرنا تے نسخہ بھی میرا نہیں حکیم طبیب ڈاکٹر دے وے تے او دا نسخہ کام کرے نہ کرے پاسیبل ہے ممکن ہے لیکن میں اس طبیب دا نسخہ دے لگا جیڑا دکھی دلان دا بھی طبیب ہے صرف طبیب ہی نہیں رب دا حبیب ہے جان عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نسخہ ایویں نہ کر چھڈی اینو سنبھال لئی عمل کری تے پھر ایدے رنگ ویکھی فرما جڑا چاہتا ہے وہی عمر وچ برکت ہوئے جڑا چاہتا ہے وہ گھر کے حلال دیا لہرا پیرا ہو وہ گھر برکت نہ مکے میرے آقا فرما دینے جانے عالم نے فرمایا صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا یہ انعام پانا چاہتا ہے جڑا یہ رحمت پانا چاہتا ہے جڑا یہ نعمت سونے کی کرے فرمایا اپنے ماپیاں نال حسن سلوک کردا رہے عمر بھی لمبی میں محمد لے کے دیاں گا اس کے حلال چ برکتاں بھی میں محمد لے کے دیاں گا نعرہ تکبیر نعرہ رسول اللہ اور صرف اے نہ سمجھو گھر چ پیسے پاتے ہو لکھا روپیے ہو جان تے تا برکت وہ نہیں سجنا ماپیاں نال حسن سلوک کر اللہ تیرے دس روپیوں میں بھی دس لاکھ جنی برکت فرما دے گا اے میرے آقا دا نسخہ ہے اے میرے مدینے والے دا نسخہ ہے میرے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلام سرکار نے حج دے عمرے سواب لکھ چھڈے لکھوا چھڈے انہاں واسطے فرمایا جڑا ماں باپ نال حسن سلوک کرن والا ہے جڑا ماں باپ دی خدمت کرن والا ہے جڑا ماں باپ دی بار گاہ چ جھکن والا ہے فرمایا بھاویں حج کرن نہیں گیا بھاویں تلوار جا کے جہاد دے میدان وچ نہیں گیا بھاویں عمرہ کرن نہیں گیا سواب بھی لے کے دیا گا حج دا سواب بھی لے کے دیا گا عمرے دا سواب بھی لے کے دیا گا اور سجنو بڑی مشہور حدیث پاک تسا ایک باری نہیں کئی باری علماء کو سنیے متعدد کتب حدیث وچ حدیث پاک موجود ہے ایک باری نہیں کئی باری سن چکے ہو او سجنو یاد رکھیا جے کہ ایک ایسی نعمت ہے جدا بدل کوئی نہیں جدا مثل کوئی نہیں میرے آقا جان عالم نے فرمایا صبح ہوئے شام ہوئے
مدر دے بلا چھڑیا سال بعد فادر دے ہو سال بعد مدر دے منایا جا رہا ہے اے ایمان والے دا طریقہ نہیں اے حضور دے غلاماں دا طریقہ نہیں اے سال بعد ماں یاد کرے کیوں یاد کرے اے فادر دے مدر دے مناوے نہیں نہیں اسلام وچ ہر دن فادر دے ہر دن مدر دے محبت نال ویکھنا تیرا کم ہے مقبول حج دا ثواب لے کے میرا آمینہ دے چن دا کم ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سونیا ایک وری ویکھیے فرمایا ایک مقبول حج دا مقبول حج دا ثواب اینو سمجھو اے بارگاہ مصطفیٰ ہے آئے مینوں اعلی حضرت تھے یاد آتے ہیں اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق رسالت امام اہل سنت بولو سبحان اللہ اے فتنیاں دا دور جے کئیاں منہ چکیا رافضی ہو گئے کئی خارجی ناس بھی ہو گئے جے چاندے ہو سنی بڑھ کے جیویے سنی بڑھ کے مریے تے احمد رضا دا دامن نہ چھڈیا نوے نوے مولوی نویاں نویاں گلاں راول پنڈی تو ٹولے کوئی کالے نیلے پیلے ہم پیر صاحب ہوتے ہیں ہم شاہ صاحب ہوتے ہیں میں کیا کچھ بھی ہوتے ہو سنی ہو اعلی حضرت کو مانتے ہو مجدد الفسانی کو مانتے ہو نہیں جی ہماری اپنی تحقیق ہے میں کہا لے جا لپیٹ لپوٹ کے ایسا تیرے ناکے توڑ دیاں گے تیری تحقیق لے جا تو اپنی تحقیق ہم تیری تحقیق دی لوڑ نہیں سانو احمد رضا دی تحقیق کافی ہے آج میں ساڑے بابا جی آن دے نا بابا جی لحاظ قادری وہ آن دے نا ساڑیاں اکھا احمد رضا تے باند نا بس باند نے ساڑیاں اکھا گل سمجھ آ گئی ساڈیاں اکھاں مجدد الفسانی تے بند نے ویکھو میرے کریم دا کرم سنیا ایک واری ویکھے تے فرمایا ایک مقبول آج دا سوا دو واری فرمایا دو بلکہ اتھوں تک سرکار نے فرمایا جیڑا دن وچ جنی واری ویکھے گا اس نعمت نو سمجھتے پے ہو نا جنہ دے کول ہے وہ سمجھو تے قدر کر لو یہ پھر قبر جان تو بعد ظاہراً پھر یہ نعمت نہیں ملتی پھر بندہ روندا ہے کاش میں انہاں دی زندگی اج بھی حال ہے نا حضرت جی ماں فوت ہو جائے پیو فوت ہو جائے تے پتر نے خربوزیاں دا ٹرک لایا ہوندا ہے الا ماشاءاللہ دنیا نوں وکھاون واسطے ہیں زندہ سی تے بیچاری منگدی رہی تے خربوزے دی ایک پھاڑی نہ نصیب ہوئی پیو زندہ سی تے منگدا رہا کوئی ایک کام دی مینو کوئی ایک کام بھی مل جائے تو او دو زندگی چھو ایک کام بھی نہیں دیتا تو بعد جو ٹرک لایا ہی زندگی چھ قدر کار اونا دی زندگی چھ خیال کار اور یقین جان ایسی نیکی ہے او حدیث پاک ہے نا تین دوست غار وچ پھنس گئے سن غار دا منہ بند ہو گیا تے اونا اپنے اپنے اعمال دا وسیلہ اللہ دی بارگاہ وچ پیش کیتا یا اللہ غار دا بوہا کھول دے پتھر آ گیا اونا وچوں ایک سرکار فرماندے نے او بندہ ہے جنہیں عرض کیتی مولا میرے بچے سن میں باہر گیا میں آیا تے ماپے سو گئے میں دودھ چویا ہے تے اپنے پیو ماں پیو دے سرانے کھلو گیا پتر روندے رہنے بچے روندے رہنے میں کہا نا اونی دیر تک تہانوں نہیں دینا جنی دیر تک میری ماں نہ پی لے میرا باپ نہ پی لے تینو تیری اولاد بڑی پیاری ہے اسی طرح تو انہاں نوں بڑا پیار ہے جنہ تینو جمعیا ہے جمدے ہی بڑا نہیں ہو گیا تو جمدے ہی تو ٹرن نہیں لگ پیا جمدے ہی تو بولن نہیں لگ پیا جمدے ہی تو پجن نہیں لگ پیا تیرے چار پانچ چھ سات سات سال تیرے کیویں بیتے نے انہاں نوں پوچھ سات اج بھی کرائے موڈیاں تے چا کے پھر بھی حق ادا نہیں ایک رات دا حضرت جی ایک رات دا حق ادا نہیں ہوندا کسے پولے چ نہ رہیا جے جنی بھی کر لو تھوڑی اے خدمت
جنی بھی کر لو تھوڑی ہے. حضور نے کی فرمایا جنی واری ویکھو. سبحان اللہ بولو یار. آل آدر فرمان دلے میرے کریم سے قطرہ کسی نے مانگا. سبحان اللہ. میرے جنی دیر تک تینو ماں باپ اللہ رسول دی نافرمانی دا نہ آکھن اونی دیر تک ماں باپ دی مندا جا. پاوے تینو ظاہراً کاٹا محسوس ہوے تو ماں باپ دی من جا جا تینو پتہ ہی نہیں لگنا رب نے برکت کتھوں پا چھڑنی. ماں باپ دی مندا جا اے نعمتاں نہیں لبدیاں. اے پھر جان تو بعد پھر بندہ بکیاں دو دے دے روندا ہے. او میاں صاحب فرماندے نے ماں مرے تے پیگے مکھ دے گفتگو ختم کرنا. بے شک ماں دا بڑا مقام ہے. الجنت تحت اقدام الامہات. کوئی شک نہیں ہے دیج ماں پاوے پیرا گوئے آلے نے نا گوئے آلے تیری جنت ہو نا پیرا تھلے.
ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਜੰਨਤ ਹੈ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਮਾਂ ਦਾ ਬੜਾ ਮਕਾਮ ਹੈ ਸਰਕਾਰ ਨੇ ਵੀ ਫਰਮਾਇਆ ਤਰੇ ਵਾਰੀ ਤੇਰੇ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਦੀ ਹੱਕਦਾਰ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ ਚੌਥੀ ਵਾਰੀ ਬਾਪ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਤੇਰੀ ਜੰਨਤ ਤੇਰੀ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਵੇ ਤੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਜੰਨਤ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਇਹ ਯਾਦ ਰੱਖ ਮਸਲਾ ਉਹ ਮਾਂ ਵੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਖਿਦਮਤ ਮਾਂ ਨਾਲ ਜਿਹੜੀ ਤੂੰ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਵਿੱਚ ਲੈ ਜਾਏਗੀ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਉਦੋਂ ਮਿਲਣੀ ਹੈ ਜਦੋਂ ਤੇਰੇ ਪਿਓ ਨੇ ਤੇਰੀ ਮਾਂ ਤੋਂ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ ਤੇਰੀ ਜੰਨਤ ਤੇਰੇ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਤੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਜੰਨਤ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹੈ الرجال قوامون على النساء حکم پیو دئیے حسن سلوک مان والے اس واسطے سجنوں یہ ساری گلاں دا نچوڑ لبے لبابے جنہ دے زندہ نے قدر کر لو جنہ دے چلے گئے نے اگر ظاہری حیات وچ ناراض سن تے فسال کر گئے ہن کیویں راضی کریے انہاں واسطے زیادہ تو زیادہ ایصال ثواب کرو ਉਹਨਾਂ ਦੀ ਕਬੂਰ ਤੇ ਜਾ ਕੇ ਹਾਜ਼ਰੀ ਦਿਓ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿਓ ਦੇ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਮਾਂ ਦੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ ਉਹ ਖੁਸ਼ ਹੋ ਜਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਖੱਚਰ ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਬੱਦੂ ਆ ਗਿਆ ਆ ਥੱਲੇ ਉਤਰੇ ਇਮਾਮਾਂ ਵੀ ਦਿੱਤਾ ਤਾਇਬ ਵੀ ਦਿੱਤੇ ਲੋਕਾਂ ਪੁੱਛਿਆ ਇਹਨੂੰ ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਦਿੰਦਾ ਤੇ ਇਹਨੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਣਾ ਸੀ ਤੁਸੀਂ ਇੰਨਾ ਕੁਝ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰੇ ਅੱਬੇ ਦਾ ਬੇਲੀ ਹੈ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਉਮਰ ਪਾਕ ਦਾ ਬੇਲੀ ਹੈ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਦੇ ਨਾਲ ਇਹਨ ਪਿਆਰ ਪਿਆ ਕਰਨਾ ਇਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਾਂਗਾ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣਗੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਕਦਰ ਕਰ ਲਓ ਇਸਾਲ ਕਰ ਗਏ ਨੇ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਕਰੋ ਆਲੇ ਸੁਨਤ ਵ ਜਮਾਤ ਦੇ ਅਕੀਦੇ 'ਚ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਪਹੁੰਚਦਾ ਅਗਰ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋਵੇ ਤੇ ਰੱਬ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾਉਂਦਾ ਅਗਰ ਨੇਕੋ ਕਾਰ ਹੋਵੇ ਤੇ ਅੱਲਾ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਫਰਮਾਉਂਦਾ ਤੇ ਇਹ ਸਾਰਾ ਕੁਝ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੇ ਸਦਕੇ ਦੇ ਇਮਾਨ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਸ਼ਾਨ ਮਕਾਮ ਮਰਤਬਾ ਇਹ ਅਨਵਾਰੋ ਤਜੱਲੀਆ ਸਾਰਾ ਕੁਝ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਦਕੇ ਨੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਤੇ ਆਖਰ ਤੇ ਹੀ ਆਂ ਸਦਾ ਵਸੇਦਾ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ
کی ہن بڑا بریک لکھیا میرے کول ہے۔